هيڏانهن ڇا ڏيانو ناشتو؟ نه ناشتو دڪان تي موڪلجانء گهر کي اٿ. هاڻي خالي چانهه ڪوپ رکيس نڪران مان فٽافٽ. هي رام مهر ڪر مالڪ. هيڏانهن پايانو روٽي؟ نه انڌيري حالي ڇڏيس روٽي حالي چانهه جي ٽيسٽ آ منهن ۾ پوء ڏسونس ته. انڌيري چانهه ته رکيس اڌ ڪوپ ته مان نڪران دڪان تي. اري پا توهان چانهه ڇو پيئندا آهيو ايڏي؟ چانهه نه پيئان ته ڇا پيئان؟ فروٽي؟ هيڏانهن صبح کان چار چانهيون پي چڪا آهيو، پوء گئس ٿي ٿئيو ته ڇاتي پڪڙي بيهي ٿا رهو، گوريون وٺڻ بيهي ٿا رهو. انڌيري تون ڇا ٿي ڳالهيون ڪرين؟ هيترو هيترو ڪوپ هوندو آ، ان ۾ به تون ٻائتال ٿي ٻارين. ممي مون کي به ياد پئجي ويو پپا جي چانهه جو ٽائيم. پپا سڀني کان پهريون صبح جنهن مهل اٿندا آهن ۽ دڪان تي وڃڻ مهل هڪ چانهه پيئندا آهن، وري ناشتو کائڻ کان پوء هڪ ٻي بجي هڪ چانهه پيئندا آهن، وري شام جو دڪان تي وڃڻ مهل هڪ چانهه پيئندا آهن، وري اٺين نوين بجي ڪوئي سمجهه واپاري يا ڪوئي مهمان اچي ويو تنهن مهل هڪ چانهه پيئندا. هيڏانهن توهان کي به صفا ڪنٽرول ڪانه اٿو. وڃيو ٿو پيٽ وڌندو. جوڙيء ٿو ڀڙڪائينس. ڏسين ٿو وڙهي ٿي بيٺي. جوڙيء ٿو جهڳڙا وجهين. جنهن مهل تنهن مهل رکي چانهه پي ويهي ٿا رهو. انڌيري رکي چانهه ڇا ٿيندي آ وري. چانهه سان چڪنو کڻي ويهان. پر پپا ممي به ته چانهه پيئندي آ. من هروڀرو مان ائين حرص نه ڪندي آهيان. صبح جو هڪ ڪوپ پيئندي آهيان توش سان ۽ شام جو جنهن مهل ستسنگ تي ويندي آهيان تنهن مهل هڪڙو کاريء سان پيئندي آهيان. ۽ هاڻي کان نه منڍ کان ئي مميء جي ٽائيم کان ئي مان ايتري پيئندي آهيان. هروڀرو پپا وانگر ٿوري. تر مٿي ۾ سور ٿو پئين ته چانهيون پي ويهي ٿا رهن. اري او بيشرما ويٺو جهڳڙا ٿو وجهين. مميء کي منهنجي لاء ٿو ڀڙڪائين ۽ مان کي مميء لاء. انڌيري ۽ نيچ ماڻهو ٿي. بريڪ اپ نه ڪرائي ڇڏي اسان جو. ماڻهن جا چانهين جي ڪري رشتا جڙندا آهن. اسان جو ٽٽي نه پئي. ڪڏهن نه اهي پيلا ڏند. اري پر خبر اٿو منهنجا دوست به چانهه پيئندا آهن. هڪڙو دوست آهي منهنجو ڏينهن ۾ 8 يا 10 چانهه پيئندو آهي ۽ جم تي به ايندو آهي. ماڻهو جم تي پروٽين شيڪ کڻي ايندا آهن ۽ چانهه کڻي ايندو آهي ٿرماس ۾. هاء هاء ماڻهو آهن. ممي ايڪچوئلي اڄڪلهه هر ڪوئي اهو ٿو پيئي گرين ٽي، ليمن ٽي. اهو هيلدي آهي جام توهان به پيئو اهو. وٺي جو آئي هيم گرين ٽي. پئي سڙي ٿي ڪچن ۾. کنڊ ملائي جي عادت جو پيل اٿن پيٽ ۾. اري ڀائي تون ڇا ٿو ڳالهائين هيلٿ جي باري ۾. پنهنجي پاڻ کي ته ڏس ٻڪري ڪٿان آهيان. اسان وري به ڪمل چانهه پي ڪري گهر ۾ ويٺا آهيون خوش آهيون. ڪائي هيلٿ جي تڪليف ناهي اسان کي. پر تون جو پيسا خرچ ڪري جم جوائن ڪئي آ ڪهڙو فرق آيو آ. اندر ئي 3 مهينا اچي ٿيا اٿس جم چالو ڪئي اٿئين. ان ڏينهن ويومس جم واري وٽ چيمس ڀائي ڇا آهي اهو 3 مهينا اچي ٿيا آهن اڃا تائين باندر جو باندر ئي ٿو لڳي فرق ئي نه آيو آ ڪجهه هن ۾. هن کلو چئي ڏني مون کي، چئي ڀائو توهان جو پٽ اڌ ڏينهن ته جم اچي نٿو ۽ اچي ٿو ته وائي فائي جا پاسورڊ ٿو گهري ۽ انهي ۾ فوٽو ڪڍڻ بيهي ٿو رهي پنهنجي ڇاتيء جا ۽ مٿان دوست گڏ اٿس ته کج کج لڳي پئي آ. چئي هڪ ٻئي بائيسپس ڏسي ڇاتيون ڏسي ڪري ٽنگل ٿا ڪن. چئي مون کي مان ڊائيٽ لکي ڏني ٿي مانس ڪندو آ فالو ڊائيٽ. هيڏانهن ڊائيٽ فالو جي ڳالهه ٿا ڪيو توهان. معنيٰ اصلي مان چوان پري پري تائين ڪوئي ناتو ڪانه اٿس. بي ٽائيم ڪنهن مهل به روٽي ٿو کائي، کائي پي وري مٿان سڌو پاڻي ٿو پيئي. هيڏا دفعا منع ڪئي ٿي مانس پاڻي مٿان نه پي ڊائريڪٽ. ۽ هاڻي ته ايڏا سڌو روٽي کائي سمهه ٿو پيو پلنگ تي موبائل کڻي. ڀائي برباد ڪيو آ هن موبائل. روٽيء مهل موبائل چالو اٿس، سڄا ڪنا روٽيء وارا هٿ موبائل تي هڻندو آ. وري اهو ئي هٿ منهن ۾، نڪ ۾، ڪنن ۾. هنن سشيل پيو ٻڌائي پنهنجي پٽ جي باري ۾. چيائين الائي ڪهڙي گيم آئي آ، پب جي الائي ڪهڙي. چيائين شورو صبح جو فريش ٿيڻ مهل موبائل کڻي اندر ويهي ٿو رهي گيميون کيڏڻ. چيائين اڌ اڌ منو منو ڪلاڪ ٻاهر نٿو اچي، اڪڙو ويهي رهيو آ اندر گيميون کيڏڻ. هاء هاء زور ٿي بيٺا آهن اڄڪلهه جا ٻار. ٻار ڇا جو دريون نه جيترو اٿس. چيائين اندران ٽوائليٽ مان ڪڙهي ٽوڙائي ڇڏي انهيء ڪري. چيائين پنج ڏهه منٽ کان وڌيڪ دير لڳائين در کولي ڇڏيندا اٿس هاڻي. هي ڏند اندر ڪر پنهنجا. هليو آ اسان کي سيکارڻ. اندر ئي رکي اڌ ڪوپ چانهه نڪران مان دڪان تي. هيڏانهن توهان کي ڇا ٿيو آ؟ هي ڇا ڏني مانو چانهه؟ سڄي ٿڌي ول ٿي وئي ٿي رکيس هيء ٻي ٺاهي ڏي مون کي فٽافٽ. هن سان گهلڻيون ڪرڻيون پونديون مون کي. اري ڀائي تون هل تيستائين دڪان تي اچان ٿو مان. جام هيلٿ ٺاهيو تون هل. هي ڏس هي ڏس هلي هلي ڪيئن ٿو ڇاتي مٿي ڪري. باڊي ٽڪي نه ٺاهي اٿئي سلمان خان وانگر ڇاتي مٿي ڪري ٿو گهمي. اندر ئي اڌ ڪوپ وڌيڪ ته رک ته هڻانس گرم چانهه ڇاتيء تي. Hey everyone I hope توهان کي ويڊيو پسند آئي this video was dedicated to all the chai lovers powered by Kamal tea پيو دل سي جيو دل سي اگر توهان کي ويڊيو پسند آئي ته پليز لائيڪ ڪيو ڪامينٽ ڪيو ۽ شيئر ڪيو آلسو سبسڪرائب بلڪل ڪجو اگر توهان سبسڪرائب نه ڪيو آهي ته also follow me on Instagram at Darwin official new video جلدي ايندي till then bye bye take care Jai Jhulelal. Kamal Chai, trusted quality since 1972.